ڪيڏو نه اهي پل اذيتناڪ هوندا آهن، جڏهن پنهنجا پنهنجائپيون وڃائي ويهي رهندا آهن، جڏهن محبتون نفرتن ۾ بدلجي وينديون آهن ۽ پوء سواء ميارن جي ٻيو ڪجهه به ناهي بچندو. ويو سڀ ورهائجي باقي درد بچيو. ائين ئي ڪين پڇو ته حصو ڏي انهي مان. هي ته انهن ڏينهن جي ڳالهه آ ساٿيو جڏهن آئون گلاب گل جهڙي بچپن جي وهي جا ڏينهن اورانگهي جواني ۾ پير پائي رهيو هوس. وڇوڙن جي وڇاڻ تي عشق آجيان ڪئي هئي، جتي ڪيتريون ئي بيوفايون ۽ ڪيترا سارا زخمي ٿي ويل پير اکين ڏٺا هئا. پر سڀ ڪجهه ڄاڻ هوندي اکيون ڪنهن جي تلاش ۾ گهمنديون رهيون. آخر اکيون نينهن جا پيچ پائي ڪنهن جي دل ۾ جاء جوڙي ويٺيون. وقت گذرندو رهيو، پيار پلجندو رهيو. اسان جي پيار جون ڳالهيون هوا ۾ گهلڻ لڳيون. زماني ملڻ تي پابنديون هنيون. جيئري جدائي جو صدمو سهندا رهياسين. اميدن کي ٽوڙين ٿو، ڪڏهن تون به ٽٽي پوندين. سڄڻ سگريٽ سستي جيئن سڙين ٿو. ڪڏهن تون به ڇڻي پوندين. ۽ پوء هڪجيڏن دوستن جي ميارن ۽ طعنن ڳوٺ ڇڏڻ تي مجبور ڪيو ۽ آخر سموري ڳالهه مقدر جي حوالي ڪري دل جي سپنن کي اميدن جي ٻيڙي ۾ سوار ڪري جن گسن تي وڏا ٽهڪ ڏنا اتي اڄ اکيون بي مندائتي بادلن جيان برسڻ لڳيون ۽ مون وڃي ڏور جا پٽ وسايا. وقت گذرندو ويو. ڏينهن راتين ۾ ۽ راتيون ڏينهن ۾ بدلجندا ويا. مندون مٽبيون رهيون، هوائون گهلنديون رهيون، پکي اڏامندا رهيا، مينهن وسندا رهيا. سال الائي ڪيئن ڇا لڻي گذري ويا، پتو اڄ به نٿو پوي. جاء اها ئي سڙي، جت باهه ٻري، ٻئي کي ڪهڙي ڪل ۽ ڪهڙو پتو. عيد جو ڀلارو ڏينهن هو ۽ آئون واپس ڳوٺ آيو هوس. هر طرف خوشيون ئي خوشيون هيون ۽ دل ۾ هڪڙي تمنا سانڍي هن جي اڱڻ ڏانهن مٽي ويو هوس ته سال گذري ويا آهن، اڄ ڪا اکيون ديد پسي عيد ڪنديون ۽ مون کي دل ۾ الاء ته ڪهڙيون تمنائون هيون ته هيتري ڊگهي سفر تان هڪ ٻئي کي نه ڏسي سگهيا آهيون ۽ يقينن هاڻ هو ڏسندو ته مرڪي پوندو پر جڏهن آئون هن جي سامهون ويس ته الاء ڪهڙي ڪاوڙ مان هن نگاهن جا اشارا ڏيندي اهو چئي ڇڏيو ته ها ساگر هاڻي هتان هليو وڃ. بس هن جا اهي لفظ ٻڌي زمين پيرن مان کسڪي وئي. توڻي جو آئون تنهنجن الفاظن ٻڌڻ کان پوء هليو ويس ۽ وري ڪڏهن لڙي به نه ويس، پر اڄ به رات تنهائي ۾ جڏهن هن جا اهي لفظ ياد ايندا آهن ته آئون ماضي جي سرگوشين ۾ گم ٿي ويندو آهيان. جڏهن هن پيچ پاتا هئا، جڏهن هن هيج مان ۽ پيار مان چيو هو ته تون منهنجو آهين ۽ مان تنهنجو آهيان. ڪاش ماڻهو ڪيترا نه بيوفا ٿي.